ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغ 2019-يىل 11-ئاينىڭ 5-كۈنى، ھەپتىگە سەيشەنبە. ئەمدىكى ماۋزۇ مۇنداق، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتى دوكلات ئېلان قىلىپ، ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى بىلەن تەيۋەننىڭ يېڭى جەنۇبقا يۈزلىنىش ئىستراتېگىيىسىنى بىرلەشتۈرىمىز، دېدى. ۋە جۇڭگونىڭ ئېكسپلۇئاتاتسىيە خاراكتېرلىك باشقۇرۇش ئەندىزىسىنى ئېكسپورت قىلىشنى تەنقىد قىلدى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا ھۆكۈمىتى شەرقىي جەنۇبىي ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى مەزگىلى دوكلات ئېلان قىلىپ، ئېنىق قىلىپ مۇنداق كۆرسەتتى: ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسى بىلەن تەيۋەننىڭ جەنۇبقا يېڭىدىن يۈزلىنىش سىياسىتىنى بىرلەشتۈرىمىز. ھەمدە دوكلاتتا جۇڭگونىڭ ئۆز دۆلىتى ئىچىدە ئېكسپلۇئاتاتسىيە خاراكتېرلىك باشقۇرۇش ئەندىزىسىنى باشقا دۆلەتلەرگە ئېكسپورت قىلىۋاتقانلىقىنى تەنقىد قىلىندى. تەنقىد قىلدى دوكلاتتا. 2018-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرى شەرقىي جەنۇبىي ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدا ھىندى تىنچ ئوكياننى سودا مۇنبىرىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇ يىل 11-ئاينىڭ 4-كۈنى مەڭگودا، تايلاندنىڭ پايتەختى مەڭگودا 2019-يىللىق شەرقىي جەنۇبىي ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر ئۇچرىشىشىدا ھىندى تىنچ ئوكياننى سودا مۇنبىرىنىڭ ئىككىنچى قېتىملىق يىغىنىنى ئاچتى. ئامېرىكا قوشما شتاتلىرىدا دۆلەت مەھكىمىسى بۇ مۇنبەردە دوكلات ئېلان قىلدى. پىرېزىدېنت ترامپ 2017-يىلى 11-ئايدا ئوتتۇرىغا قويغان ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىدىن كېيىن، بۇ سىياسەتنىڭ يولغا قويۇلۇش سۈرئىتى تەپسىلىي بايان قىلىندى. ھەمدە دوكلاتنىڭ كۆپ قىسىم يەرلىرىدە ئامېرىكا بىلەن تەيۋەننىڭ بۇ ئىستراتېگىيەلىك سىياسەت ئاستىدىكى ھەمكارلىق مۇناسىۋەتلىرى تىلغا ئېلىندى. تەيۋەن بىلەن ھەمكارلىشىپ، تەيۋەننىڭ دۆلەت مۇداپىئەسىنى كۈچەيتىش جەھەتتە بەرگەن ۋەدىلەرنى قايتا شەرھلىدى. ھەمدە جۇڭگونىڭ تەيۋەنگە زورىۋاللىق قىلىۋاتقانلىقىدىن ۋە تەيۋەن بوغۇزىنىڭ ھازىرقى ھالىتىدىن ئەنسىرەيدىغانلىقىنى بىلدۈردى. ئامېرىكىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ئىش باشقۇرۇش ئورنى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكىنىڭ تەيۋەندە تۇرۇشلۇق ئىش باشقۇرۇش ئورنى تەيبېي ئىشخانا باشلىقى بېرنت كرىستىنسېن ۋە تەيۋەن تاشقى سودا تەرەققىيات جەمئىيىتىنىڭ باشلىقى خۇاڭ جىفاڭ زىيارەت ۋەكىللەر ئۆمىكىنى، ياق، يىغىنغا قاتنىشىش ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ، بۇ قېتىم ئېچىلىدىغان ھىندى تىنچ ئوكيان سودا مۇنبىرى يىغىنىغا قاتناشتى. بۇ ھازىر شەرقىي جەنۇبىي ئاسىيادا، ھىندى تىنچ ئوكيان رايونىدا يۈز بېرىۋاتقان زور ۋەقە جۇمۇ، ۋەتەندىشىم. مەن تاس قاپتىمەن، بۇ سودا ئىشلىرى ئىكەن دەپ تاشلىۋەتكىلى بۇ خەۋەرنى. ئاخىرىدا بىر ئىككى ئېغىز گەپ قىلىمىز. بۇ بىر پارچە ھىندى تىنچ ئوكيان ئورتاق بەھرىمەن بولۇشنى ئىلگىرى سۈرۈش مەنزىرىسى ماۋزۇلۇق دوكلاتتا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى مۇنداق دېدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ھىندى تىنچ ئوكيان ئېتىقادى بويىچە بۇ رايونغا ۋە بۇ ئىدىيە ئەقىدىلەرگە يېقىن تۇرىدىغان دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى تېخىمۇ چوڭقۇرلاشتۇرىمىز ۋە تېخىمۇ كۈچەيتىمىز. جۈملىدىن، ئىتتىپاقداش دۆلەتلەر ۋە شەرقىي جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى ۋە ھىندىستان قاتارلىق دۆلەتلەر بىلەن بولغان مۇناسىۋەتلەرنى كۈچەيتىمىز. بۇنىڭدىن باشقا، ئامېرىكا موڭگو دەريا، يەنى مىڭگو دەيدۇ، نېمە، جەنۇبتىكى تايلاند ئەتراپىدىكى دەريا، ۋيېتنام بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى دەريا. موڭگو دەريا رايونلىرىدىكى دۆلەتلەر، تىنچ ئوكياندىكى ئارال دۆلەتلەر، جەنۇبىي ئاسىيا دۆلەتلىرى ھەمدە تەيۋەن باشقا شېرىكلىرىمىز بىلەن بىرلىكتە يېڭى خىرىسقا ئورتاق قارشى تۇرىمىز. دېمەك، بۇ مۇنبەر ھازىر ھىندى تىنچ ئوكيان سودا مۇنبىرى ئاسىيا، جەنۇبىي ئاسىيا، شەرقىي جەنۇبىي ئاسىيا، مۇشۇ تىنچ ئوكيان ئەتراپىدىكى ئۇششاق چوڭ دۆلەتلەرنىڭ ھەممىسىنى بىر مۇنبەرگە توپلىدى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ يەردە نېمە دەيدۇ؟ ئېتىقاد ئىدىيەلىرى يېقىن تۇرىدىغان، بىر-بىرىگە يېقىن تۇرىدىغان دۆلەتلەر. دوكلاتتا كۆپ تەرەپلىك ھەمكارلىق مۇناسىۋەتلىرى توغرىسىدا توختىلىپ مۇنداق كۆرسىتىلدى. ئامېرىكىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىغا قاراتقان غايىلىرى ۋە قىلىدىغان ئىشلىرى مۇنداق. ياپونىيەنىڭ ئەركىن ئېچىۋېتىلگەن ھىندى تىنچ ئوكيان ئۇقۇمىغا زىچ بىرلەشتۈرۈپ، ھىندىستاننىڭ شەرققە ئىلگىرىلەش سىياسىتىگە زىچ بىرلەشتۈرۈپ، ئاۋسترالىيەنىڭ ھىندى تىنچ ئوكيان ئۇقۇمىغا زىچ بىرلەشتۈرۈش، جەنۇبىي كورېيەنىڭ يېڭى جەنۇب تەرەپ سىياسىتىگە زىچ بىرلەشتۈرۈش ھەمدە تەيۋەننىڭ يېڭى جەنۇب تەرەپلەرگە يۈزلىنىش سىياسىتىگە بىرلەشتۈرۈش. دېمەك، مۇشۇ يەردە كورېيە، تەيۋەن، ياپونىيەنىڭ دۆلەت دەرىجىلىك سىياسەتلىرىگە ھىندى تىنچ ئوكيان ئىستراتېگىيىسىنى بىرلەشتۈرۈش، يەنى ھىندى تىنچ ئوكيان سودا مۇنبىرىنى بىرلەشتۈرۈش. ئەلە شەھەر دەيمىز. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى. ئامېرىكا ھازىر تەيۋەن بىلەن مۇناسىۋەتلەرنى چوڭقۇرلاشتۇرۇۋاتىدۇ، كۈچەيتىۋاتىدۇ. جۇڭگونىڭ ھەربىي ئىشلار ۋە ئىقتىساد بېسىم ئارقىلىق تەيۋەننىڭ خەلقئارا ماكانىنى قىسقارتىپ، تارايتىپ، دىپلوماتىك مۇناسىۋەتتىكى دۆلەتلەرنى تەيۋەندىن ئايرىۋەتكەنلىكىگە ئامېرىكا دىققەت قىلىپ كەلدى. بۇ ھەرىكەتلەر جۇڭگو تەيۋەن بوغۇزىنىڭ ھازىرقى ھالىتىگە بۇزغۇنچىلىق ئېلىپ كەلدى.